اوم سائين رام. تمام سهڻي صبح. هڪ دفعو ڇا ٿيو مون کي ڪجهه پڇڻو هو منهنجي ڪزنس جي گروپ مان ته مان گروپ ۾ هڪڙو سوال لکي ڇڏيو ڀئي مون کي ٻڌايو ڀئي مان ته منجهي پيو آهيان ڪري اڌ ڪلاڪ ٿي ويو ڪلاڪ ٿي ويو ٻه ڪلاڪ ٿي ويا ڪنهن جواب ئي نه ڏنو مان چيو ڪو بزي لڳو پيو آهي شايد جو ٺيڪ آهي ڪائي ڳالهه ڪونهي وري مون کي آئيڊيا آئي مان ڇا ڪيو پنهنجي مسز جو فون کنيو ان ۾ ان سوال جو غلط جواب لکي ڇڏيو مونکي خبر ئي ڪونه هو ته مان ڪجهه به ائين لکي ڇڏيو غلط جواب ڏهين منٽي ۾ چار جواب آيا ۽ چارئي هڪ ٻئي کان وڌيڪ صحيح هئا ان جو مطلب ڇا آهي سڀ ماڻهو فري هئا پر ڪنهن کي به ٻئي کي ڪجهه سمجهائڻ لاء ٽائيم ڪونهي پر ٻئي جي غلطي سڌارڻ لاء هر ڪو تيار ويٺو آهي چئو سائين رام.